التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم۔ بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، یا حسین ابن علی، ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جو جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ آمین صرف او بندہ آکھے جیڑھا اللہ دا اور 14 دا محتاج ہے۔ خدایا جیڑھا جیڑھا بندہ جس جس جگہ توں ذکر پاک جتنے وی قدم چل کے آئن، خدایا انہاں دا ٹرایا اپݨی بارگاہ اچ منظور مقبول فرما۔ بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اساں ساراں مومناں دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے رل کے بآواز بلند صلوات پڑھو۔ تھوڑا جیہا آواز اچا رکھو۔ نعرۂ تکبیر۔ جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ اتنا زیادہ دل اچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ اے ہر کہیں دے بارے ایویں پڑھدے ٻیٹھے ہو یا میݙے تے خصوصی کرم نوازی اچ؟ ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ اللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن والنار للكافرين والمنافقين. والسلام على رسوله الكريم أبي القاسم محمد۔ قاسماً ببغداد وزمزم۔ وراقصا تے وسائے ہن إلى منى بغض الوصي علامة مكتوبة على الجباه۔ تھوڑی جئی ایکو کھلے۔ على الجباه۔ جے تک سارے نہ ٻولیسن ایہو پڑھساں، على الجباه، على الجباه، من لم يوالها في البرية حيدرا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ مولا تہانوں سلامت رکھے۔ مولا تہانوں سلامت رکھے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھݨی۔ میرے توں بعد وݙا بھرا ہے، تشریف فرمائن، دعا کریسن۔ اجازت ݙیو تاں ماݨے آلیو ترجمہ کر چھوڑاں۔ کوئی داد، توجہ میرے آلے پاسے کرے۔ کوئی داد، واہ واہ، مجلس دا مقصد نہیں، لیکن ہک ڳالھ تہاݙا نوکر ضرور کریسی بھئی سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم، اے میں نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ ذرا میݙو ݙیکھے، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ ذرا پچھلے دعا فرمائے، اللہ تہاݙی زندگی دراز ہو۔ وت قسم پئے کھاندن، میں قسم آب زمزم دے عزت و احترام دی، اتنیاں قسماں کھا کے میݙو ݙیکھے زندگی دراز ہوئی۔ اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھا ہویا ہوسی، اے دشمن علی بیان ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ مولا تہانوں سلامت رکھے۔ بڑی مہربانی۔ بسم اللہ۔ میں بسم اللہ کراں، بڑی مہربانی۔ تھوڑا جیہا مائیک دبا۔ بڑی مہربانی۔ مولا تہانوں سلامت رکھے۔ بڑی مہربانی۔ متھے تے لکھا ہویا ہوسی، اے دشمن علی بیان ہے۔ اجازت ݙیو، فضائل دا پہلا جملہ آکھݨ توں پہلے رات دی مجلس ہے، ہک فرمان سݨوا ݙیواں سئیں۔ امام صادق دا فرمان ہے، درود سارے پڑھے، اللہم صل علی۔ ہک بندے پچھا، مولا، اے جیڑھا بندہ تساں 14 دی فضیلت تے ٻولے، تساں 14 اس بندے نوں کیڑھا اجر ݙیندے وے؟ معصوم فرمیندن، اس دا اجر کائنات دیاں ساریاں نیکیاں توں ڈھیر ہے۔ ماݨے آلیو، ایہو اشارہ میں کرنا ہے۔ الحمدللہ عزاداری دا مرکز ہے تے مجلس دی زینت لوگ میݙے سامݨے آئے ٻیٹھے وے۔ اگر تساں اس اشارے دی قدر نہ کرو، خدا گواہ ہے، ٻئی کوئی جگہ ہی نہیں، میݙا اپݨا گھر ہے، میں آپ بانی ہاں اس مجلس دا۔ وت اشارے دی قدر ہݨ زندگی دراز ہووے ضرور کرے۔ تے مولا اجر ݙیندے کتھاں ہو؟ معصوم مسکرا کے آہدن، جتھاں کلھا توں ہوسیں، ٻیا اوندی ذات ہوسی۔ سمجھ آندی پئی ہے تہاکوں گزارش دی یا کوئی نہ سہی؟ بڑی مہربانی۔ جتھاں کلھا توں ہوسیں، ٻیا اوندی ذات ہوسی۔ مولا جگہ دا نام، جگہ دا نام ہے قبر۔ مولا قبر اچ کیوں؟ بندہ تاں اتھاں اوکھا تھیندے۔ توجہ ذرا، زندگی دراز ہو، میݙے کرے۔ بندہ تے اتھاں اوکھا تھیندا ہے، گرمی اتھاں، سردی اتھاں، رات ݙینہہ اتھاں۔ قبر اچ کیوں؟ چھیویں امام دے چہرے تے ہلکا جیہاں جلال آیا ہے۔ معصوم دی آواز پئی آندی ہے، میں اس زبان دا ضامن ہاں، جیڑھا بندہ اتنا اچا ٻولیندا ہووے بھئی 70 قدماں تے ویندا ہویا بندہ اس دی آواز کوں سݨے تے جو ݙیکھے علی دی فضیلت اچ پیا ٻولیندے۔ میں چھیواں ضامن ہاں، تعویذ قبر بند تھیسی، نکیرین سوال و جواب کریسن، انہاں دے تلخ سوالاں دا جواب یا میں صادق ݙیساں یا نجف جو میرا دادا علی ݙیسی۔ بڑی مہربانی۔ تھوڑی مائیک دا آواز دی، معذرت نال، ناراض نہیں ہوݨا۔ یا علی، مولا تہانوں سلامت رکھے۔ اتھاں ہک جملہ سئیں فضیلت دا، سماعت فرماؤ۔ خالق دی آواز پئی آندی ہے، میرا محبوب احمد محمود محمد اڄ اپݨے بستر تے نہیں سمݨا تے اس کوں خالی وی نہیں چھوڑݨا۔ توجہ ہے جی، گزارش دی ہے کوئی؟ اڄ اپݨے بستر تے نہیں سمݨا، زندگی دراز ہووے، تے اس کوں خالی وی نہیں چھوڑݨا۔ رسول دی آواز پئی آندی ہے، خالق کیکوں سماواں؟ پہلا لفظ پیا آندا تے اسے جملے تے میں ݙیکھساں کیڑھا بندہ ہے جیندی زبان تے علی ولی اللہ دی مہر یعنی سٹیمپ لڳی ہوئی ہے۔ کیکوں سماواں؟ خالق دی آواز پئی آندی ہے، اڄ اپݨے بستر تے اوکوں سما جیڑھا سمے تاں محمد نظر آوے۔ ذرا پچھلے، اللہ تہاݙی نوح جتنی عمر کرے، ذرا کوشش کرے، جیڑھا سمے تاں محمد نظر آوے۔ میں جملہ وت دہرا ݙیواں، جیڑھا سمے تاں محمد نظر آوے، جیڑھا کروٹ تبدیل کرے تاں محمد نظر آوے۔ رات دی مجلس ہے، اتنا سوہݨا جو سݨدا پئیں، وت اس جملے کوں میں وی اس طریقے نال پیارا کر کے کیوں نہ آکھاں بھئی خالق دی آواز پئی آندی، اڄ اپݨے بستر تے اوکوں سما، میروں ݙیکھیں، اڄ اپݨے بستر تے اوکوں سما، جیڑھا سمے تاں نبی ہووے، اٹھے تاں علی ہووے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بسم اللہ کریں۔ رسول خدا اعلان کیتا، حضرات، ہک ضروری اعلان سماعت فرماؤ۔ اے میݙے دوستو، اے میݙے جانثارو، اے میݙے غلامو، اے میݙے خدمت گزارو، کوئی ہے جیڑھا اڄ میں محمد دے بستر تے سمے؟ ہزاراں دی تعداد وچ بندہ ڳیا ہے۔ رسول خدا نوکر حاضر، غلام حاضر، ٻانھا حاضر۔ رسول دی آواز پئی آندی، ہک ڳل میری غور نال سݨے، میں محمد دا بستر اڄ رات کوئی سکون، آرام، چین دا، راحت دا بستر نہیں، بلکہ موت دا بستر ہے، موت دا۔ جتنی محبت نال اڳاں آئین، ذرا اشارے دی قدر ضرور کرے، زندگی دراز ہووے۔ جتنی محبت نال اڳاں آئین، اس توں دگنی محبت نال پچھاں ڳئین۔ انہاں دا پچھاں ونڄݨا ہا تے کونے چوں او اٹھے جیکوں عمران جھولی سکھایا، محمد دے بستر تے سمیندا کیویں، سم کے محمد کوں بچیندا کیویں۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر۔ سمجھ آندی پئی تہاکوں جی؟ گزارش دی ہے کوئی؟ بس مکیندا پیاں، زندگی دراز۔ علی مولا دی آواز پئی آندی، یا رسول اللہ، اگر تہاݙے بستر تے میں علی سماں، تہاݙی جان بچدی ہے؟ ماݨے آلیو، جیڑھا بندہ شیعہ ہے، علی والا ہے، اس جملے تے نہ ٻولاں، خدا گواہ ہے، اتھوں ݙکھ گھن کے ویساں۔ اشارے دی قدر ضرور کرے۔ اگر میں تہاݙے بستر تے سماں، تہاݙی جان بچدی ہے؟ رسول مسکرا کے آہدن، یا علی، میݙی جان نہیں بچدی، اوندی توحید بچدی ہے، میری نبوت بچدی ہے۔ اچھا، ماݨے آلیو، یا شکر ہے نعرہ لوایا ہوئے، میں ہݨے آکھݨ آلا ہم بھئی نعرے دا رواج ہو ختم ڳیا یا خصوصی کرم نوازی پئی چلدی ہے جاتے۔ بڑی مہربانی سائیں۔ علی مولا بستر تے ستے، خالق دی آواز پئی آندی ہے، جبرائیل۔ جی رب جلیل۔ ونڄ علی کوں آکھ، اڄ اللہ پیا آہدے، نندر وچیندے؟ نندر وچیندے؟ جبرائیل جلدی نال آئے، اللہ پیا آہدے، اپݨا کافوری منہ علی مولا دیاں تلیاں نال مس کیتا۔ کݙاں نہ سمݨ آلا علی بیدار تھئے۔ علی مولا دی آواز پئی آندی ہے، جبرائیل ہیں؟ جی ہا سرکار۔ کیوں آئے؟ اللہ پیا آہدے، اڄ نندر وچیندے؟ علی مسکرا کے آہدن، وچینداں۔ جلدی نال واپس آئے، آہدے، خالق وچیندے؟ اللہ دی آواز پئی آندی، قیمت پچھی ہاوی؟ آہدے، نہیں، قیمت نہیں پچھی۔ جلدی نال واپس آئے۔ آہدے اللہ پیا آہدے، یا علی، تہاݙی نندر دی قیمت؟ علی دی آواز پئی آندی، جو خالق ہے، جس مرضی ݙے ݙیوے، جیویں منظور ہووے۔ بس اللہ دی آواز پئی آندی، یا علی، تیݙی نندر دی ایہو قیمت ہے، اڄ توں بعد تیری جان میں اللہ دی، میݙی مرضی، میں تیکوں خیبر اچ لڑاواں، حنین اچ لڑاواں، بدر اچ لڑاواں، جبیرِ علم اچ لڑاواں، انساناں نال لڑاواں، جناں نال لڑاواں، او میں اللہ دی مرضی ہے۔ تے علی، تیݙی کے مرضی ہے؟ ذرا تھکا نہ ٻیٹھا تاں میݙو ݙیکھیں، تیݙی کے مرضی ہے؟ کہیں کوں جنت ݙے تے بھاویں اکا نہ ݙے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، زندگی دراز ہووے۔ صرف 2 منٹ۔ زیادہ توں زیادہ 2 منٹ میݙے والے پاسے ݙیکھے۔ علی مولا بستر تے ستے، رسول خدا گھر توں ٻاہر نکلے۔ قرآن آہدے ہک ہور بندہ بھی رسول دے نال ہئی۔ ٻاہر نکلے، کے ݙٹھنے؟ تساں تاں اشارے قدر کرݨ لوگ ہیوے، ذرا اشارے دی قدر کرے۔ ٻاہر نکلے، کے ݙٹھنے؟ 35,000 کافر دا پہرے۔ رسول تھوڑی جئی مٹی چائی، اے تلی تے رکھی۔ پچھلی ڳلاں بے شک بھلا ݙیویں، لیکن اس دی قدر ضرور کریں۔ تلی تے رکھی، اے اس انداز نال رسول خدا او مٹی 35,000 کافر دو سٹی، 70,000 اکھ زخمی تھئی۔ ذرا پچھلے دعا کرے، ذرا پچھلے تہاݙے نال ہاں، زندگی دراز ہووے، ذرا میݙو ݙیکھے۔ 70,000 اکھ زخمی تھئی۔ نال والا بندہ ݙیکھ کے آہدے، یا رسول اللہ، معجزہ نما تساں پہلے ہیوے، تساں پتھراں کول گواہی کیتی ہے، درختاں کول گواہی کیتی ہے، ہتھ دا اشارہ کیتا ہے، چند دو ٹکڑے ہو ڳئے۔ اے مٹی کیوں سٹی وی؟ اساں چپ کر کے اتھوں ٹر ونڄاں۔ رسول دی آواز پئی آندی ہے، تیکوں علی پیا سمجھینداں، تیکوں علی پیا سمجھینداں۔ رسول ترے دفعہ آکھے، تیکوں علی پیا سمجھینداں، تیکوں علی پیا سمجھینداں۔ ݙیکھ کے آہدے، یا رسول اللہ، سٹیندے مٹی ہیوے، تھوڑی آواز ݙیویں، سٹیندے مٹی ہیوے، سمجھیندے علی ہیوے، سٹیندے مٹی ہیوے، سمجھیندے علی ہیوے۔ رسول دی آواز پئی آندی ہے، مٹی کوں عربی چ آہدن تراب۔ زندگی دراز ہووے، میݙو ݙیکھیں، جیڑھا چٹکی بھر تراب دا مقابلہ نہیں کر سڳدا، پورے ابو تراب دا مقابلہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ مولا تہانوں سلامت رکھے۔ تھوڑا مائک دبا۔ بڑی مہربانی۔ علی ولی اللہ۔ بس مکیندا پیاں سئیں۔ رسول خدا غار ثور اچ آئے۔ اللہ نے بذریعہ الہام ہک عنکبوت، ہک مکڑی کوں حکم ݙتا، غار دے منہ تے جالا بݨا، تے جالا ایسا بݨاویں، میرے محبوب دی محافظت واسطے پیا بݨیندے۔ ایسا جالا بݨا، ٻاہروں کوئی ساہ گھنے تے اندروں محمد کوں پتہ لڳ ونڄے، تے اندروں کوئی رووے ٻیٹھا، ٻاہر والا نہ سݨ سڳے۔ بڑی مہربانی۔ ببول دا درخت، ککر دا درخت، مکیندا پیاں، زندگی دراز ہووے، 1 منٹ میݙو ݙیکھیں۔ ببول دا درخت، ککر دا درخت اللہ نے پیدا کر چھوڑا۔ جبرائیل کوں آکھا، ونڄ میرے محبوب کوں آکھ، اڄ اللہ پیا آہدے اس دی حفاظت دا میں پکا ٹھکا انتظام کر چھوڑے۔ جیڑھے ویلے جبرائیل آئے، اوں ویلے مکڑی جالا بݨا کے ری چیکنگ ودا کریندا۔ جیڑھے ویلے دوروں جبرائیل کوں آندا ݙٹھس، اتھائیں کھڑو ڳیا، ݙیکھ کے آہدے، بھائی جبرائیل ہیں؟ بھائی جبرائیل ہیں؟ جبرائیل ݙیکھ کے آہدے، زندگی دراز ہووے، میݙو توجہ کریں۔ جبرائیل ݙیکھ کے آہدے، میں سید الملائکہ ہاں، توں چھوٹی جیݙی مکڑی ہیں، توں ݙاور ہیں، توں عنکبوت ہیں، تیݙا میݙا رشتہ، تیݙا میݙا کیڑھا بھائی چارہ ہے؟ ݙاور ݙیکھ کے آہدے، میں تاں اس لحاظ نال آکھے، توں پیغام رسائے محمد ہیں، میں محافظ محمد ہاں، تیکوں اے رشتہ قبول نہیں، توں توں سہی، میں میں سہی۔ بڑی مہربانی۔ جیویں تہاݙے تے عطا ہے۔ آخری جملہ، توں توں سہی، میں میں سہی۔ تے ویندا کݙے پیئیں؟ آہدے اندر۔ ݙاور ݙیکھ کے آہدے، مکڑی ݙیکھ کے آہدے، کوئی رستہ نظر آندئی؟ جبرائیل ݙیکھ کے آہدے، رستے اچ کے شے؟ مکڑی ݙیکھ کے آہدی ہے، میݙا جالا نظر نہیں پیا آندا؟ آہدے، تیݙا جالا؟ بے توجہی نال پر مارا۔ ماݨے آلیو، تہاݙی چپ دی قسم ہے، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار ہی نہیں ہلی۔ ݙاور ݙوجھی دفعہ ݙیکھ کے آہدے، پھر کوشش کر۔ جبرائیل تھوڑا جیہاں ہوا اچ بلند تھئے، ولا پر مارس۔ متاں توں سمجھیں جبرائیل کوئی عام ملائک ہے۔ جبرائیل او ملائک ہے جیڑھا خطۂ لوط کوں 24 گھنٹے چار پہر اپݨی پر دی نوک تے چا کے کھڑا رہ ڳیا۔ تیسری دفعہ مکڑی ݙیکھ کے آہدی ہے، ولا کوشش کر۔ ہݨ بندہ ساہ گھندا ہووے تے نوکی دا جملہ بچاوے۔ جبرائیل ہوا اچ بلند تھیا، ذرا پچھلے میݙو ݙیکھے۔ جبرائیل جبرائیل، ملائکاں آلی طاقت مک ڳئی ہے، وسیلے ودا ڳولیندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ جی ہاں، بڑی مہربانی۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ اکبر لتھے، بڑے قریب توں میں مضمون شروع کیتے۔ اکبر لتھے تاں نہیں لڑا۔ قاسم کوں بھاویں جس انداز اچ آیس، لڑا وت وی نہیں۔ غازی لتھے نہیں لڑا، وت لڑا کیوں ہے؟ جیڑھے ویلے آخری سلام کرݨا ہے نا بھیݨ عالیہ دا، جے شیعہ ہیوے تاں ذرا میکوں ٻول کے جواب ݙیوے۔ تے عالیہ دی آواز پئی آندی، حسین تساں لحظے بعد مری ونڄݨے تے میں پرسوں لڳا ونڄݨے۔ میں پرسوں لڳا ونڄݨے شام۔ اتھوں دیاں عورتاں میݙے کول پچھسن تاں سئیں تیݙا بھرا سوہݨا کتنا ہا؟ ہائے کر چھوڑے بابا، میں ݙسیساں۔ میݙے کول پچھسن تیݙا بھرا سخی کتنا ہا؟ میں ݙسیساں۔ میݙے کول پچھسن تاں سئیں تیݙا بھرا لڑدا کیویں ہا؟ حسین میں کوئی تہاݙی جنگ ݙٹھی ہے؟ بے توجہی نہ کریں، زندگی دراز ہووے، ہائے کر چھوڑیں۔ حسین میں کوئی تہاݙی جنگ ݙٹھی ہے؟ ہک حملہ بھیݨ کوں کر کے ݙکھا۔ اوں ویلے ہنجوں نال ݙاڑھی پس ڳئی ہے۔ جے تھکن ایویں ٻیٹھے تاں ہائے ضرور کرے۔ ہنجوں نال ݙاڑھی پس ڳئی ہے تے حسین دی آواز پئی آندی، عالیہ، اوں ویلے لڑݨ دا آکھئی جݙاں جنگ ݙیکھݨ آلا ہی کوئی نہیں رہ ڳیا۔ ذرا پہلے آکھیں ہا، میݙا اکبر ہا، میݙا عباس ہا۔ مرحبا، انج نہ۔ جیویں تہاݙے تے عطا ہے۔ میں پہلے آکھے، عزاداری دا مرکز ہے تے امام دا فرمان ہے، ہر بندہ نہیں روندا، نصیباں آلی اکھ روندی ہے۔ جیڑھا بندہ نہ رو سڳے نا، او شکل بݨاوے۔ جیکوں شکل بݨیندے ہوئے وی شرم آوے، غریباں دی غربت سمجھ کے ہائے کر چھوڑے۔ حسین اتھاں آئے، اتھاں ذوالجناح آئی۔ بسم اللہ دا ثواب ہووے بھٹی صاحب نوں، میرے ݙکھیا زندگی دراز ہووے۔ اسے جملے تے جئیں شیعہ ہائے نہ کیتی، خدا گواہ میݙا دل ݙکھسی۔ سلطان الذاکرین بھٹی صاحب ایویں پڑھدے رہندے ہن، ذوالجناح دی واڳ چھت پا کے نا، ترے دفعہ غریب کوشش کیتی ہے، میں ذی نی چاواں، نہیں آ سڳا، اس دی وجہ کیوں جو اکبر دی موت کھا ڳئی ہے۔ جو اکبر دی موت کھا ڳئی۔ اوکھے تے بھاویں سوکھے، حسین ذوالجناح دی ذی نی چائے۔ اے سجاد گردن تے پھیرے۔ حسین دی آواز پئی آندی ہے، قدم چا۔ گھوڑے زندگی دراز ہووے، قدم نہیں چایا۔ حسین دی آواز پئی آندی ہے، آخر حیوان ہیں، جے تھک پئیں تاں میکوں ݙسا، میں پیدل لڳا ویساں۔ اسے جملے دے معنی آلیو جو شیعہ ہیوے تاں ہائے ضرور کرے، اپݨی زبان اچ ٻول کے آہدے، مولا میکوں جو آہدے وے، ذرا تلے تاں نگاہ کرو۔ حسین تلے جو ݙٹھے، 4 سالاں دی دھی ہے، گھوڑے دے سنبھاں تے ہتھ رکھی ٻیٹھی ہے تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، میݙے بابے دی سواری کوں ٻاہر نہ گھن ونڄ، جیڑھا ہݨ تئیں ڳئے ول کے تاں نہیں آیا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ مولا ماتم منظور و مقبول فرمائے۔ ہر بندہ الحمدللہ میݙی امید توں زیادہ رو ٻیٹھے وے، ہر بندہ ہݨ ماتم پیا کریندے، ایہو مجلس ہے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، شرم نہ کرے، ہک دفعہ ہتھ کھڑا کریسے۔ شرم نہ کرے، اس ڳل دی تائید کر چھوڑے، گواہی ݙے چھوڑے۔ کربلا توں 12 میل نخیلہ، غریب نخیلہ تئیں جنگ کیتی ہے۔ اللہ ڄاݨے میں پڑھساں کیویں، تساں سݨسو کیویں۔ نخیلہ تئیں غریب جنگ کیتی ہے، چار حملے کیتن۔ سب توں بڑا حملہ دوسرا حملہ، جوانی نصیب ہووی ہائے کر چھوڑیں۔ سب توں بڑا حملہ دوسرا حملہ کیتس تے فوجاں بھڄین۔ حسین دی آواز پئی آندی ہے، کھڑو کے لڑو، میݙے اکبر کوں مارا وے۔ کھڑو کے لڑو، میݙے غازی کوں مارا وے۔ میݙا کوئی گھٹ نقصان کیتا ہیوے؟ اپݨے آپ نال غریب ڳل کیتی ہے، مری لحظے بعد ونڄݨے۔ ہک جملہ میرے پچھے میرے لکھے۔ مری لحظے بعد ونڄݨے، کیوں نہ اکبر کوں ݙٹھی ونڄاں۔ زندگی دراز ہووے، ایویں اکبر دو ݙیہدا ویندا جو ہک کمینے ترے پھلا تیر مارے، پاسے اچ لڳے۔ عمامہ غریب دا ہک پاسے رٹھے، بے توجہی نہ کریں، ہائے ضرور کریں۔ عمامہ غریب دا ہک پاسے ڈھٹھے، تلوار ہک پاسے ڈھٹھی ہے، ݙو کمبدے ہتھ زخم تے آئن تے ہولے ہولے آواز پئی آندی ہے، میں جو چکیاں پیہہ پیہہ پلیندی رہی ہاں، انہاں تیراں واسطے تاں نہ پلیندی۔ مرحبا، مرحبا۔ 17ویں قدم تے، تھوڑی جئی آواز ݙیوے میں ویݨ کر گھناں۔ 17ویں قدم تے مرتجز کوں پتہ لڳے جو میݙی زین توں لہہ ڳئی ہے۔ پچھاں منہ جو کیتس، بابا ہائے ضرور کرے، میں پہلے آکھے رووݨ سارے تہاݙے اختیار اچ نہیں۔ پچھاں منہ جو کیتس، کے ݙٹھس، منہ دے بھار حسین۔ انہاں قدماں تے واپس آ۔ آہدے آخر حیوانا، جے میݙی غلطی نال لتھیں نا، اے میں معافی منگداں۔ حسین دی آواز پئی آندی ہے، تیری غلطی نال نہ لتھاں، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ٹر ونڄ، میں لحظے دا مہمان ہاں، میں غریب ہاں، میں مظلوم ہاں۔ اپݨی زبان اچ آہدے، مولا کیویں چھوڑ کے ونڄاں؟ ہک کہاݨی یاد آ ڳئی ہے۔ جمعے دا ݙینہہ ہا، مدینہ محمد دا۔ دیگر ڈھلدی پئی ہئی، تہاݙا ہی بچپن ہا، میݙا ہی بچپن ہا، میݙی وانگ اچ نپ کے تیݙا بابا علی تہاݙے گھر گھن آیا۔ تساں ݙوہیں بھرا سڄے کھڑوتے ہاوے، تہاݙیاں ݙوہیں بھیݨاں کھٻے کھڑوتیاں ہن۔ تیݙے بابے آکھا، گوݙی لا، میں گوݙی لائی ہئی، تیݙی ماں آکھا، پاسا لا، میں پاسا لایا، ہائے کر چھوڑے۔ میݙی زین اچ آیا وے، میں بسم اللہ پڑھ کے اٹھا ہے، میݙا اٹھیوݨا ہا، عالیہ میݙے ڳل اچ ٻانہہ چا پاتی ہئی۔ تہاݙی ماں سیدہ اندر لڳی ڳئی ہئی۔ کجھ دیر دے بعد ولی آئی، چادر اچ جو چا کے گھن آئی ہئی۔ میکوں جو کھوا کے آ ڳئے، جݙاں کلھا ہووے چھوڑے نہیں۔ اڄ کیویں چھوڑاں، عالیہ ٻاہر آ ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ زندگی دا راز ہووے، مولا ماتم منظور و مقبول فرماون، ہائے ضرور کرے۔ پتہ نہیں کیندے پاسے نال غریب امام رت ٻیٹھا روندا ہووے، جتھاں لتھیں اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھیں اتھاں دفن نہیں۔ اس دی وجہ ایہو ہے، نہر علقمہ دے کنارے تے لتھے، ادھا میل بݨدے مقتل آلی جگہ تے، ہائے کر سڳدے تے ضرور کر چھوڑے، ادھا میل بݨدے مقتل آلی جگہ تے۔ غریب ٹر کے نہیں آیا، ارکاں دے بھار آئے۔ جو ٹریا کوئی نیزہ ماریا، شبیر آکھیا کجھ نہ آکھو، میں بھیݨاں نوں ملݨ پیا وینداں۔ مرحبا، مرحبا۔ مولا عبادت منظور و مقبول فرماون۔ مقتل اچ آ ٻیٹھے۔ چار دفعہ آکھس، میں غریب ہاں، میں غریب ہاں، میݙا اللہ، میں غریب ہاں۔ جیڑھے ویلے چوتھی دفعہ آکھس، میں غریب ہاں، 4 سالاں دی دھی ہے، پھپھی دو دوڑی ہے۔ معصومہ دی آواز پئی آندی، پھپھی اماں، او ٻیٹھا تے میں غریب ہاں، میں بابے دا وینی ہاں۔ عالیہ دی آواز پئی آندی ہے، نہ ونڄ، گھوڑے نال گھوڑے، نیزے نال نیزے، تلوار نال تلوار ہے۔ ہݨ معصومہ سر آلی چادر لہا کے عالیہ دے قدماں تے رکھی ہے۔ معصومہ دی آواز پئی آندی، پھپھی اماں ناراض نہ تھیویں، ڳل تاں پراݨی ہے۔ 19 رمضان ہئی، سویرے دی نماز the time ہا۔ جبریل اعلان کیتا، قد قتل امیر المومنین۔ اماں تیری قطار بھراواں دی وچھیندی ہئی۔ وت وی اعلان توں بعد تریہے دھیاں علی دیاں تساں برقعے چا کیتے ہن۔ ماتم کریندیاں ہوئیاں دروازے تے کیوں ڳئیاں ہاوے؟ عالیہ دی آواز پئی آندی، کیویں نہ ونڄاں ہا، میݙے بابے کوں جو ضرب لڳی ہئی۔ معصومہ دی آواز پئی آندی، ضرب ہک ہئی تے مارݨ آلا وی ہک ہا۔ میں اوندو پئی ویندی ہاں۔